بىسمىللاھىررەھمانىررەھىم. قىلماقچى بولغان دەرسىمىز سىپەتۇل ۋەھدانىيە دەيدۇ. ۋەھدانىيەت دېگەن سۈپەت. مبحث الوحدانية أشرف مباحث هذا الفن، ولذلك سمي باسم مشتق منها، فقيل علم التوحيد، ولعظم العناية به كثر تقريره والثناء على الله من خلاله في الآيات القرآنية، فقال تعالى: وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم، قل هو الله أحد، إلى غير ذلك من الآيات. ۋەھدانىيەت دېگەن سۈپەت. بىرگە مەنسۇپ، بىرگە ئائىت. بىردىن باشقىنى قوبۇل قىلمايدىغان، بىردىن باشقىسىنىچۇ يارىمايدىغان، بولمايدىغان، ھەممىسى بىرگە ئائىت دېمەك بار، سىپەتۇل ۋەھدانىيە. لۇغەت مەنىسى شۇ ئەمدى. مەبھەسۇل ۋەھدانىيە، بۇ ۋەھدانىيەتنىڭكى مەبھەسلىرى، بۇ ۋەھدانىيەت ھەققىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقى، شۇ بىرلىك دېگەن مۇشۇ ھەقتىكى ئىزدىنىش، ۋەھدانىيەتنىڭ مەبھەسلىرى. بولسا مۇشۇ پەندىكى ئىزدىنىشكە تېگىشلىك ئورۇنلارنىڭ ئەڭ شەرەپلىك ئاراغىدۇر دەيدۇ. ۋەھدانىيەت بۇ باب، بۇ مەۋزۇ مۇشۇ ئىلمۇت تەۋھىد، ئىلمۇل كالام ھەققىدىكى ئىزدىنىشكە تېگىشلىك ئورۇنلارنىڭ ئەڭ شەرەپلىك ئاراغى، ئەڭ ئېسىلراغى مۇشۇ. مۇشۇ جەھەتتىن ئاتالدى. مۇشۇ نېمىنى، مۇشۇ جەھەتتىن ئاتالدى. ئاش مەبھەسنى، ئەي مەبھەسۇل ۋەھدانىيەنى نېمە بىلەن؟ بىسمىن مۇشتەققىن. مۇشۇ جەھەتتىن ئاتالدى، يا، ئاتالدى. ئۇ ۋەھدانىيەتنى، ئەي ۋەھدانىيەتتىن تۈرلەنگەن ئىسىم بىلەن ئاتالدى. ۋە دېيىلدىكى، نېمە دەپ؟ ئىلمۇت تەۋھىدى دەپ. تەۋھىد، ۋەھدانىيەت ئىككىسىنىڭ پىلتۆمۈرى بىر ئەنە. مۇشۇ جەھەتتىن ئاتالدى، مۇشۇ نېمىنى، مەبھەسۇل ۋەھدانىيەنىڭ ئۆزىنى ئاشۇ ۋەھدانىيەتتىن تۈرلەنگەن ئىسىم بىلەن ئاتالدىكى ۋە دېيىلدى نېمە دەپ؟ ئىلمۇت تەۋھىدى دەپ. تەۋھىد دېگەن كەلىمە، ئەي ۋەھدانىيەت دېگەن ئاش كەلىمىدىن ئىشتىقاق قىلىنغان، تۈرلەنگەن ئىسىم بىلەن ئاتالدى ئەنە. ۋە ئېنىڭغىچۇ ناھايىتى كۆڭۈل بۆلۈش بەك كاتتا، بەك چوڭ، زور بولغاچقا، ئۇ ئىلمۇت تەۋھىدنىڭكى تەقرىرى ھەم ناھايىتى كۆپ بولدى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغىچۇ سانا ئېيتىش ھەم كۆپ بولدى. ئۇ ئىلمۇت تەۋھىد ئارىلىقىدىن ئايەتى كەرىمىدە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ؟ وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم دەپ. سىلەرنىڭ ئىلاھىڭلار پەقەتلا بىرلا ئىلاھتۇر. ئېنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ئۇ ئىلاھ بولسا راھمان ۋە رەھىم بولغان، ھەممىگە رەھىم قىلغۇچى، ئىنس، جىن، ئۇچارلىق، جان-جانىۋار، ھايۋاناتلار ۋە پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئۆزىگە رەھىم قىلغۇچى، ئەر-رەھىم. پەقەت خاسسەتەن ئالەم ئاخىرەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلارغا لايىق رەۋىشتە ھازىرلاپ قويغان، شۇ كۆڭۈل ئارزۇسىغا لايىق راھەت بولغان جەننەتنىڭ ئۆزىدە مۆمىنلارغا رەھىم قىلغۇچى دېگەن مۇشۇ سۈپەتلەر بىلەن مۇتەلەببىس بولغان، مۇتتەسىپ بولغان مۇشۇ ئىلاھىڭلار پەقەت ئىلاھ، سىلىنىڭ ئىلاھىڭلار. بىرلا ئىلاھ، ئىلاھىڭلار. باشقىسى ھېساب ئەمەس. باشقىسى، باشقا ئىلاھ يوق. ۋەلئىيازۇبىللا. دەيدۇ. ھە، مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق نېمە بولدى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سانا ئېيتىش كۆپ بولدى ئايەت كەرىمىدە دەيدۇ. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن ئوخشاش. ئاللا بىرلا سىلەر دېگەن. ئېنىڭدىن باشقا ۋە نۇرغۇن، نۇرغۇن ئايەتلەر بار. ئايەتلەر ئوخشاش دەيدۇ. وحدانية الله تعالى تعني عدم التعدد في ذاته وصفاته وأفعاله. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى بىر دەپ ئېتىقاد قىلىشنىڭ ئۆزى خالايدۇ، مۇشۇ ۋەھدانىيەت دېگەن گەپ ئەدەمەت تەئەددۇدى. نېمە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتى، سۈپەتلىرى ۋە ئەفئالى، قىلىقلىرى ھەققىدە، زاتىدا، سۈپەتلىرىدە، ئەفئالىدىچۇ پەقەت نېمە بولماسلىقنى، ئەدەمۇت تەئەددۇدنى، ساننىڭكى، ساناشنىڭ بولماسلىقىنى خالايدۇ. ۋەھدانىيە دېگەن گەپ زادى بۇنىڭ پەقەت سان سىپىر ئۇ بۇ دېگەن گەپ يوق دېمەكچى دەيدۇ. پەقەتلا تەئەددۇد دېگەن گەپ مەۋجۇت ئەمەس. ئەدەمۇت تەئەددۇد، ساناق دېگەن گەپ مەۋجۇت ئەمەس دېگەننى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ۋەھدانىيەت دېگەن سان ساناق دېگەن گەپ پەقەت يوق، قوبۇل قىلمايدۇ. ساناق دېگەن گەپ مەۋجۇت ئەمەس دەيدۇ. مەيلى ئۇ زاتىدا بولسۇن، زاتى تائالا ۋە تەقەددەسنىڭ ئۆزىدە بولسۇن ۋە سۈپەتلىرىدە بولسۇن ۋە ئەفئاللىرىدا بولسۇن، ئۇ تەئەددۇد دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس دەيدۇ. ئەدەمۇت تەئەددۇد دېگەن بولدى ۋەھدانىيەتنىڭ مەنىسى دەيدۇ. ونفي التعدد في الذات يشمل نفي الكثرة في ذاته، أي نفي التركيب، فذاته ليست مركبة من أجزاء، كما يشمل نفي تعدد الذات الواجبة الوجود لذاتها، فلا توجد ذات تشبه ذاته سبحانه وتعالى، فلا ند ولا نظير له تعالى في ذاته. ھەم زاتتىكى ساننىڭ بولماسلىقى، ئۇ زاتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋۇجۇدىدا، زاتىدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىدا سان سىپىر، سان ساناقنىڭ بولماسلىقى، تەئەددۇد دېگەن گەپ يوق دېگەن گەپنىڭ ئۆزى ئۆز قوينىغا ئالىدۇ، ياكى ئۆز ئىچىگە ئالىدۇ. نېمىنى دېسە، كۆپلۈك دېگەن گەپنى نەپى قىلىشنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىدىكى كەسرەتنى نەپى قىلىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كەسرەتنى نەپى قىلىدۇ. يەنى سان ساناقنى قوبۇل قىلمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى كۆپ ئەمەس، بىردىنلا چەكلىنىدۇ دېگەن گەپنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. يەنى أي نفي التركيب. يەنى بىر نەرسىدىن بىرىكىپ، پارچە-پارچە بولغان بولسا، ئۇ بۇ يەردىن، بۇ ئۇ يەردىن كېلىپ قېلىپ، ئۆزئارا قۇراشتۇرۇلۇپ، بىرىكىپ قالغان، ۋەلئىيازۇبىللا دېگەن، بۇنىڭغا ئوخشاشچۇ تەركىبنى ھەم نەپى قىلىدۇ. ئۆز ئىچىگە ئالىدۇ، نېمىنى، ئۆز زاتىدىچۇ كەسرەتنىڭ نەپىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى كەسرەتنىڭ نەپىسى دېگەن گەپ، يەنى بىرىكىش دېگەن گەپنىڭ مەۋجۇت ئەمەسلىكىنى، بىرىكىشنىڭ نەپىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىچۇ ئەجزادىن، پارچىلاردىن بىرىككەن ئەمەس. قانداقكى ئۆز ئىچىگە ئالىدۇ مۇشۇ نەپيۇت تەئەددۇدى پىززات، زاتىدا تەئەددۇدنىڭ بولماسلىقى دېگەن گەپ، ۋۇجۇدى ۋاجىپ بولغان زاتنىڭ تەئەددۇدىنىڭكى، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ۋۇجۇدى ۋاجىپ بولغان بىر زاتنىڭ تەئەددۇدىنىڭ يوقىلىشىنى، بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇنداق بولغاندىكىن، ئۆز زاتىنىڭ جەھىتىدىنچۇ ۋۇجۇدى مەۋجۇت بولۇشى ۋاجىپ بولغان، قەتئىي بولمىسا بولمايدىغان بىر زاتنىڭكى تەئەددۇدىنىمۇ، باشقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقا ھېچقانداق قاراپ باقساق، بىر ۋۇجۇدى، ئۆز زاتىنىڭ جەھىتىدىنچۇ مەۋجۇت بولۇشى ۋاجىپ بولغان بىر زات ھەم يوق دېگەننى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. مۇنداق بولغاندىكىن مەۋجۇت بولمايدۇ، بىر زات مەۋجۇت بولمايدۇ. ئۇ زاتچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىغا ئوخشايدىغان بىر زات مەۋجۇت ئەمەس دېمەكچى دەيدۇ. ئاي، نەپيۇ تەئەددۇدى پىززات دېگەن گەپ، نەپيۇ تەئەددۇدى زاتىل ۋاجىبەتىل ۋۇجۇدى لىزاتىھا دېگەننى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىغا ئوخشايدىغان بىر زات، باشقا بىر كۈچ، ۋەلئىيازۇبىللا، مەۋجۇت ئەمەس دېگەن نۇقتا دەيدۇ. فەلا نىددە. يوق بىر ئۇنىڭچۇ نىد. نىد دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇرچىدا ھەمتەڭ دېگەن گەپ بارمۇ؟ ھەمتەڭ. ئوخشىشى دېمەكچىدە ئۇمۇ. ۋە ئۇ ئاللا تائالا ئۈچۈنچۇ، ئاللا تائالانىڭ زاتىغىچۇ بىر نەزىر ھەم يوق، نىد ھەم يوق. بۇنىڭكى شېرىكى، ۋەلئىيازۇبىللا، بىر ئوخشىشى، بۇنداق يوق دېمەكچى دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى زاتىغا ئوخشايدىغان ھېچقانداق بىر زات يوق دەيدۇ. فوحدة الذات إذن تعني نفي الكم المتصل والمنفصل. ۋەھدەتۇززات، زاتى بىر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭدىن خالايدىكەن-دە، مەقسەت قىلىدىكەن-دە، بۇ ۋەھدەتۇززات دېگەن گەپ كەممەل مۇتتەسىل ۋە كەم ئەل مۇنپەسىلنىڭ نەپىسىنى خالايدىكەن. خوش، تۆۋەندە بۇ كەمەل مۇتتەسىل ۋە كەمەل مۇنپەسىل، بۇ تۆت-بەش خىل بولىدۇ. بۇنى تەپسىلىي بايان قىلىدۇ. شۇ يەردە كۆرىمىز، ئىنشائاللا. ۋەھدەتۇززات دېگەن گەپ، يەنى ئۇنىڭ زاتى بىر دېگەن گەپ، بۇنى ھەممىنى يوققا چىقىرىدۇ. كەمەل مۇتتەسىل، كەمەل مۇنپەسىلنى دەيدۇ. ئۇنى پەقەت چىقىشالمايدۇ، ئۇنى يوق قىلىدۇ. وأما عدم التعدد في الصفات، ئاۋۇ نېمىتى؟ زاتتىكى. ئەمما زاتتىكى تەئەددۇدنى نەپى قىلىشتى. ماۋۇ ئەمدى، وأما عدم التعدد في الصفات فيراد به. ھەم بۇ سۈپەتتىكى تەئەددۇد بولماسلىق. ئاللا تائالانىڭ، مەسىلەن، قۇدرەت دېسەك، بىر قۇدرەت بار، ئەمما بىر خىل قۇدرەت. بۇ كىچىك قۇدرەت، بۇ ئوتتۇرا ھال قۇدرەت، بىز چوڭ قۇدرەت، بۇنداق قىلىپ قويغان ئۇنداق ئەمەس. قۇدرەت بىرلا، پارچىلانغان ئىش يوق. بۇنىڭدىمۇ، بۇ سۈپەتلىرىدىمۇچۇ، مۇنداق نېمە بار؟ نېمە بار؟ ئەدەمۇت تەئەددۇد بار دەيدۇ. ئەدەمۇت تەئەددۇد دەيدۇ. ساناش يوق. ماۋۇ كىچىك، ماۋۇ ئوتتۇرا ھال، ماۋۇ ئەڭ چوڭ كۈچ، چوڭ قۇدرەت، ماۋۇ كىچىككىنە ئىلىم، ماۋۇ ئوتتۇرا ھال، ماۋۇ چوڭراق ئىلىم دېگەندەك ئاللا تائالانىڭكى قەدىر، ئەلىم، سەمىئ، ئۇ بۇ دېگەندەك سۈپەتلىرىنى، بۇنىڭغا ھېلىقى تەئەددۇد قىلىشقا بولمايدۇ دەيدۇ. بۇنىمۇ نېمە، تەئەددۇدنى قوبۇل قىلمايدۇ. ئەمما ئەدەمۇت تەئەددۇدى فىس-سىفاتى فەيۇرادۇ بىھى. مەقسەت قىلىنىدۇ، ئەدەمۇت تەئەددۇد، يەنى سۈپەتتىكى كۆپلۈكنى قوبۇل قىلماسلىق دېگەن گەپ بىلەن نېمىنى مەقسەت قىلىنىدۇ دېسە، بىرىنچى، نەفيۇل كەسرەتى فىس-سىفاتى مىن نەۋئىن ۋاھىدىن. بىر سۈپەتتىچۇ كۆپلۈكنىڭ بىر تۈردىن، بىر خىلدىن، بىر سۈپەتتە بىر نەۋدىن كۆپ بولغان كۆپلۈكنى نەپى قىلىش. مەسىلەن، فلا يكون له تعالى، فلا يكون له تعالى، مثلا، قدرتان أو إرادتان أو أكثر. بل له تعالى قدرة واحدة على كل شيء وإرادة واحدة يفعل بها ما يريد. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ، مەسىلەن، ئىككى قۇدرەت بولمايدۇ. قۇدرەت بىرلا. بىر خىللا قۇدرەت بار بەس. بىر نەۋىدىن، بۇ سۈپەت بىر نەۋىدىنچۇ ئارتۇق كۆپ بۇنداق نېمە بولمايدۇ. سۈپىتى بولمايدۇ. ئەدەمۇت تەئەددۇدى فىس-سىفات دېگەن گەپتىن مەقسەت سۈپەتتىمۇ كۆپ بولسا بولمايدۇ. سۈپەت بىر خىل دېمەكچى دەيدۇ. بىر نەۋىدىن سۈپەتتە بولغان، سۈپەتتىكى بىر نەۋىدىن كۆپلۈكنىڭكى نەپىسى مەقسەت. ئاللا، دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن فلا يكون له تعالى پاي تەپسىلىيە، بۇ تەپسىلىي روشەنلەشتۈرۈپ بەردى. قانداق دېسە، ئاللا تائالا ئۈچۈن، مەسىلەن، ئىككى قۇدرەت بولمايدۇ، ئىككى ئىرادە بولمايدۇ. يا ئۇنىڭدىن باشقا كۆپرەك قۇدرەت، يا كۆپرەك، ئىككىدىن كۆپ قۇدرەت، ئىككىدىن كۆپ ئىرادە بولمايدۇ دەيدۇ. بەلكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن پەقەت بىرلا قۇدرەت بار، ھەر نەرسىگە، ۋە بىرلا ئىرادە بار. ئاشۇ نەرسىلەرنىچۇ، ئاشۇ قۇدرەت ياكى ئىرادە بىلەن ئۆزى خالىغان، ئۆزى ئىستىگەن نەرسىنى قىلىدۇ دەيدۇ. ونفي أن يكون لله تعالى نظير في صفة من صفاته. بۇ ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئاللانىڭ سۈپەتلىرىدىن بولغان بىردە بىر سۈپىتىدە بىر نەزىرنىڭ بولۇشىنى نەپى قىلىش، بىر ئوخشىغۇچىنىڭ بولۇشىنى، بۇنى نەپى قىلىش. ئاللانىڭ سۈپەتلىرىگە، مەسىلەن، رازىق دېگەن سۈپىتى. باشقا مەخلۇقاتلاردىمۇ بۇ رازىق دېگەن سۈپەت بارغۇ، مەسىلەن، ۋەلئىيازۇبىللا. بىر ئادەم، مەسىلەن، بىر ئادەمگە بىر نەرسە بېرىپتۇ، يېگۈزۈپ قويۇپتۇ، ئىچكۈزۈپ قويۇپتۇ، مەسىلەن، دېگەندەك دېسە، بۇ مۇشۇنىڭغا ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش ئەمەلىيەتتە بۇ، ئۇ رازىق بولمايدۇ دەيمەن. ئەمەلىيەتتە رازىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بولغان بولىدۇ. دېمەك، ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن بولغان بىر سۈپەتتىكى بىر ئوخشىشنىڭكى، ھېلىگىنەك رازىق دېدۇق، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن سۈپەتلىرى بارغۇ. مەسىلەن، خەلق دېدۇق، بىر نەرسە ياساپ، پەيدا قىلىش، ئىجاد قىلىش دېگەندەك. شۇنىڭ نەپىسىگە بولغان ئاللا تائالا ئۈچۈن نەزىرنى يوق قىلىش. شۇنى يوق قىلىش بولغان ئاللا تائالا ئۈچۈن بىر ئوخشىشىش نېمىنى، ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدە بولغان بىر سۈپەتچۇ، سۈپىتىدە بىر نەزىرنىڭ بولماسلىقى، باشقىلاردا بولماسلىقى ئۇ سۈپەتنىڭ ئۆزى. وأما عدم التعدد في الأفعال فيقصد به نفي أن يكون لغير الله تعالى فعل وخلق لشيء يشبه فعله، فهو سبحانه الخالق وحده ولا خالق سواه، لا إله إلا هو خالق كل شيء. فعدم التعدد في الأفعال يعني وحدة الخالق، ولا يعني نفي الكثرة في أفعاله تعالى، فأفعاله تعالى كثيرة من خلق ورزق. ئەمما ئەفئالدىكى، يۇقىرىقى، مەسىلەن، زاتتا ئەدەمۇت تەئەددۇدنى ئۇنى بايان قىلدى ۋە يۇقىرىدىنچۇ سۈپەتتىمۇچۇ ئەدەمۇت تەئەددۇدنى ئۇنى بايان قىلدى. ئەمما يەردە پېئىلدىكى، ئەفئالدىكى ئەدەمۇت تەئەددۇدى. ئۇ ئەفئالمۇ ئەدەمۇت تەئەددۇدنى قوبۇل قىلمايدۇ دەيدۇ. بىر نەچچە خىل بولۇش، بۇنى قوبۇل قىلمايدۇ. مەقسەت قىلىنىدۇ ئۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەيرى ئۈچۈنچۇ پېئىل ياكى بىر خەلق، بىر نەرسىنى قىلىش ياكى بىر نەرسىنى يارىتىش، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قىلغىنىغا ئوخشاش بىر نەرسىنىچۇ قىلىش ياكى يارىتىش، ئىجاد قىلىش دېگەنگە ئوخشاش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەيرىغا بۇ پېئىل ۋە خەلقنىڭكى بولۇشىنى نەپى قىلىش مەقسەت قىلىنىدۇ دەيدۇ. بۇ پېئىل ۋە خەلق ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىسى، سۈپەتۇل ئەفئالى بۇ. بۇ ئەفئالدىمۇچۇ مۇنداق نېمە بولىدۇ؟ ئەدەمۇت تەئەددۇد بار دەيدۇ. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىلا قانداق؟ بۇ فەھۇۋە سۇبھانەھۇ ئەل خالىقۇ ۋەھدە. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىگىنەك ياراتقۇچىدۇر. بەس. بۇ يوق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقا ياراتقۇچى يوق. لا إله إلا هو خالق كل شيء. پەقەتلا ئاللا. بىرلا ئاللانىڭ ئۆزى ھەر شەينى ياراتقۇچىدۇر دېگەنگە ئوخشاش. فعدم التعدد في الأفعال يعني وحدة الخالق. ئەم بۇ ئەفئالدىكى ئەدەمۇت تەئەددۇد دېگەن گەپ خالايدۇ بۇنىڭدىنچۇ ۋەھدەتەل خالىقى. خالىقنىڭكى ۋەھدىتىنى. ئەفئالدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پېئىللىرىدە تەئەددۇد يوق دېگەن گەپ. بۇ ياراتقۇچى بىر. ياراتقۇچىنىڭ بىرلىكىنى خالايدۇ دەيدۇ. يەنى ۋەھدەتەل خالىقى. ۋەلا يەنى نەفيەل كەسرەتى فى ئەفئالىھى. بۇنىڭ ئۆزى ئەفئالدىكى تەئەددۇد يوق دېگەن گەپ، بۇ نېمىنى مەقسەت قىلىدۇ دېسە، خالىق بىر دېگەن مەقسەت قىلىدۇ، ئەمما بۇ گەپ مەقسەت قىلمايدۇكى، ئاللا تائالانىڭ پېئىلىنىڭ كۆپلۈكىنى نەپى قىلىشنى مەقسەت قىلمايدۇ. ئاللا تائالانىڭ پېئىللىرى ئۆزى كۆپ، بىر نەچچە خىل نېمىسى بار، سۈپەتلىرى بار. فأفعاله تعالى كثيرة من خلق ورزق. بۇ ئەمدى ۋەھدەتۇل خالىقنى مەقسەت قىلغان بولسىمۇ، ئەدەمۇت تەئەددۇدى فىل ئەفئال دېگەن گەپ ۋەھدەتۇل خالىق دېگەننى مەقسەت قىلغان بولسىمۇ، ئەمما بۇ گەپنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پېئىلىنىڭ كۆپ بولۇشى بىلەن ھېچقانداق نېمە قىلمايدۇ، ئۇتۇشۇپ قالمايدۇ، ئۇنى نەپى قىلمايدۇ دەيدۇ. ئاللا تائالانىڭ پېئىللىرى كۆپتۇر، خەلق، رىزق، ئىھيا، ئىماتە، بۇدىن ئىبارەت جىق. خوش. ئەل-كۇمۇمۇل خەمسەتۇ. يۇقىرىدا كۇمۇمۇل خەمسە دېگەن گەپلەرنى بىر يۇقىرىدا شۇنداقلا بىر دەپ ئۆتكەتتىمۇ، قانداق بولغان؟ وحدة الذات إذن تعني نفي الكم المتصل والمنفصل دەپ بىر گەپنى شۇنداقلا بىر بارائەت ئىستىدلال تەرىقىدە بىر ئىشارەت قىلىپ دېگەندەك بىر تۆۋەنگە سىگنال قىلىپ كەتكەن. ئەمما بۇ كموم الخمسة دېگەن نېمە دەيدۇ دېسە، الكموم الخمسة. بەش قانچە؟ الكموم دېگەن كەمنىڭ جەمئىسىدە بار. قانچە، قانچىلەر دېگەندەك، بۇ ھەممىسى بۇ كموم بەش خىل بولىدىكەن. مۇتتەسىل، مۇنپەسىل، زاتتا، سۈپەتتە، ئەفئالىدا. مۇنپەسىل، كەم مۇنپەسىل بەش خىل بولغان بولۇپ، كەم مۇنپەسىل پىززات، كەم مۇنپەسىل پىزسۈپەت، كەم مۇنپەسىل پىل ئەفئال. ئەمما كەم مۇتتەسىلچۇ بۇ پىززات ۋە پىزسۈپەت بولۇپ، ھەممىسى بەش خىل بولىدىكەن. مۇشۇ ھەققىدە بۇ چۈشەنچە بېرىمىز، توختىلىمىز ئەمدى. كموم الخمسة دېگەن نېمە بولسا، والحاصل أن الوحدانية الشاملة لوحدانية الذات ووحدانية الصفات ووحدانية الأفعال تنفي كموما خمسة. گەپنىڭ خۇلاسە گەپ كەلسەك، ھەقىقەتەن ۋەھدانىيەت دېگەن گەپ ئۆزىنىڭ شۇنداق ئومۇمىي ۋە شۇمۇلىي مەنىسىنى ئېيتقاندا، ۋەھدانىيەت دېگەن گەپ ھەممىسىنىچۇ شامىل بولغۇچى زاتنىڭ، ۋەھدانىيەت زاتنى ئۆز ئىچىگە ئالغۇچى. ۋەھدانىيەت دېگەن گەپ بۇ شامىل بولغۇچى، ئۆز قوينىغا ئالغۇچى ۋەھدانىيەت زاتنى. ئۆزرەن. مۇشۇ ۋەھدانىيەت زاتنى ئۆز ئىچىگە ئالغان، ۋەھدانىيەت زات، ۋەھدانىيەت سىفات، ۋەھدانىيەت ئەفئالنى ئۆز ئىچىگە ئالغان مۇشۇ ۋەھدانىيەت دېگەن گەپنىڭ ئۆزىلا كمومۇل خەمسىنى نەپى قىلىدۇ دەيدۇ. زاتنىڭ بىرلىكى، زات بىر، سۈپىتى بىر، ئەفئالى بىر دېگەن مۇشۇ بىرلىك كمومۇل خەمسەنى بۇنى يوق قىلىدۇ. ئەم بۇ كەمنىڭ تەرىپى نېمە دېسە، تعريف الكم هو ما يقبل الانقسام وهو نوعان. كم متصل مثل الجسم، وكم منفصل مثل الأعداد، والكموم الخمسة هي. كەمنىڭ تەرىپى، كەمنى تونۇشتۇرۇش. كەم دېگەنچۇ نەچچە دېگەن گەپ، زادى نەچچە قىسىم، نەچچىگە بۆلۈنىدۇ. بۇ تەئەددۇد ۋە ئىنقىسامدىن ئىبارەت. كەم دېگەن گەپنىڭ ئۆزىلا بۇنىڭدا تەئەددۇد بار ۋە ئىنقىسام بار، تەنەۋۋۇ بار دېگەن گەپ بۇنىڭ ئۆزى. بۆلۈنۈش، پارچىلىنىش، سانىلىنىش مەۋجۇت دېمەكچىدە، كەم دېگەن گەپنىڭ ئۆزىدە. بۇ ئىنقىسامنى قوبۇل قىلغان نەرسە كەم دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ ئىككى قىسىم بولغان بولۇپ، بۇ كەم. كەم مۇتتەسىل ۋە كەم مۇنپەسىل بولىدۇ. كەم مۇتتەسىل بولغىنى جىسىمغا ئوخشاش. كەم مۇنپەسىل بولغىنى ساناقلارغا ئوخشاش. مەسىلەن، والكموم الخمسة، كەمنىڭ جەمئىسى كموم. بۇ بەش كەملەر تۆۋەندىكىچە. بىرىنچى، الكم المنفصل في الذات وهو تعددها بحيث يكون هناك إله ثان فأكثر. كەم مۇنپەسىل، زاتىدىكى، زاتىدا مۇنپەسىل بولغان كەم. ئۇ نېمە دېسە، ئۇ زاتنىڭچۇ بىر نەچچە بولۇشى. ۋەلئىيازۇبىللا، ئۇ يەردە بىر، بحيث يكون هناك إله ثان، ئۇ يەردە ئاشۇنىڭ ئۆزى ئىككى تەڭرىنىڭ بولۇشى، ۋەلئىيازۇبىللا، ياكى ئۇنىڭدىن كۆپ بولۇش دېگەندەك گەپ دەيدۇ. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشاش كەمنىمۇ، كەم مۇنپەسىلچۇ، بۇنىمۇ نەپى قىلىدۇ. نەپى قىلىدۇ. چۈنكى كەم مۇنپەسىل دېگەن گەپ بۇ يەردە بىردىن كۆپ بىر نەرسىنى خالايدۇ، ئۇنىڭ مەپھۇمى شۇ بولغاچقا، بۇ ئىنقىسامنى، كەم دېگەن گەپنىڭ ئۆزىلا ئىنقىسامنى قوبۇل قىلغان بولغاچقا. بۇ كەم مۇنپەسىل يەنە كەم مۇتتەسىلغۇ جىسىمدىكى، مەسىلەن، بىر نەرسىمۇ جىسمىيەتتىكى، ئۇنىڭ قانچە سان سۈپۈرلىرىدىن سورىغان بولسا، كەم مۇنپەسىلچۇ، ئۆزرەن، كەم مۇتتەسىل جىسمىيەتكە ئوخشاش بولغان بولسا، كەم مۇنپەسىلچۇ سان ساناققا ئوخشاش تۇتۇق. قانداق بولسا بولسۇن، كەم مۇتتەسىل بولسۇن، كەم مۇنپەسىل بولسۇن، مەيلى جىسمىيەتتىكى كەم مۇتتەسىل بولسۇن، مەيلى ئاداتتىكى كەم مۇنپەسىل بولسا بولسۇن، مۇنپەسىل بولسۇن. بۇ ھەر قاندىقىنى نېمە، ۋەھدانىيەت دېگەن گەپنى نەپى قىلىدۇ دەيدۇ. بۇ كەم مۇنپەسىل بولسا زاتتىكى، ئۇ نېمە؟ ئۇ كەم مۇنپەسىل دېگەن گەپ، ئۇ زاتنىڭ تەئەددۇت بولۇشى، ۋەلئىيازۇبىللا. بۇ يەردە ئىككى، ئىككىدىن كۆپ بىر ئىلاھنىڭ بولۇشىنى لازىم تۇتىدىغان تەئەددۇت بولۇشىنى، تەئەددۇت بولۇشى دېمەك بۇ كەم مۇنپەسىل دېگەن گەپ. بۇنى نەپى قىلىدۇ. ئىككىنچى، الكم المتصل في الذات وهو تركبها من أجزاء أو أعضاء. ئىككىنچى، كەم مۇتتەسىل، زاتىدا كەم مۇتتەسىل بولغان نەرسە. ئۇ قايسىسى؟ ئۇ نېمە دېسە، ئۇ زاتنىڭ بىرىكىشىدۇر. پارچە-پارچە، ئەزا-ئەزالىرىدىن بىرىكىشىدۇر. يەنى يۇقىرىدا دەپ ئۆتكەن كەم مۇنپەسىل دېگەن ساناقتىكى ئىنقىسامنى قوبۇل قىلىدىغان. كەم مۇتتەسىل دېگەن جىسىمدا دەپ. مۇنداق كەم مۇتتەسىل بىر زات دېگەننىڭ ئۆزى، ئۇ زاتنىڭ شۇ بىرىكىشىدۇر، پارچە-پارچە ۋە ئەزا-ئەزالىرىدىن بىرىكىشىدۇر. بۇنى ھەم نەپى قىلىدۇ دەيدۇ، ۋەھدانىيەت دېگەن گەپ. ۋە مۇشۇ زاتنىڭ ۋەھدانىيىتى، سۈپەتنىڭ ۋەھدانىيىتى، ئەپئالنىڭ ۋەھدانىيىتىنى ئۆز ئىچىگە ئالغان ۋەھدانىيەت دېگەن گەپ، بۇ بەش تۈرلۈك كەمنىڭ ھەممىنى نەپى قىلىدۇ دەيدۇ. وهذان الكمان منفيان بوحدة الذات. ئەم بۇ ئىككى كەم، كەم مۇنپەسىل ۋە كەم مۇتتەسىل، مەنپىيانى، نەپى قىلىنغۇچىدۇر بۇ ئىككىلىسى. ۋەھدەتى زات دېگەن گەپلەرلا زادى يوققا چىقىدۇ بۇ گەپ. بۇ گەپ توزۇپ كېتىدۇ، يوقلا. توز-موز بولۇپ كېتىدۇ. ۋەھدەتى زات بىلەن نەپى قىلىنغاندۇر. ۋەھدەتى زات دېگەن گەپلەر ھېچقانداق بۇ كەمغا، مەيلى كەم مۇنپەسىل بولسۇن، كەم مۇتتەسىل بولسۇن، ھېچقانداق ئورۇن قالمايدۇ. بىر-بىرسىگە تۈپمۇتۈپ قارشى دەيدۇ. ۋەھدانىيەت، ۋەھدەتى زات بىلەن بۇ كەم مۇتتەسىل ياكى مۇنپەسىلغا، بىر-بىرسىگە زىتمۇ زىت دەيدۇ. بۇ ئىككى خىل كەم، كەم مۇنپەسىل، كەم مۇتتەسىل، ۋەھدەتى زات دېگەن گەپلەر يوققا چىقىدۇ، خالاس. ئۈچىنچى، الكم المنفصل في الصفات. ھەم سۈپەتتىكى كەم مۇنپەسىل، يۇقىرىقى زاتتىكى ئىدى. سۈپەتتىكى كەم مۇنپەسىل. وهو أن يكون لغير الله تعالى صفة تشبه صفته تعالى، كأن يكون لغيره تعالى قدرة يوجد بها ويعدم بها كقدرته تعالى. ئەم سۈپەتتىكى كەم مۇنپەسىل قانداق دەيدۇ. سۈپەتتىكى كەم مۇنپەسىل دېگەننىڭ ئۆزى، سۈپەتتىكى كەم مۇنپەسىل دېگەنلىكنىڭ ئۆزى شۇنىڭكى بولغاي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقا ئۈچۈن، ۋەلئىيازۇبىللا، ئۇ ئاللانىڭ سۈپىتىگە ئوخشايدىغان بىر سۈپەت بولۇش دېگەن گەپ بولۇپ قالىدۇ. كەم مۇنپەسىل بىسسىفە دېگەن، بىسسىپە دېگەن گەپ ئاللانىڭ غەيرى ئۈچۈن، ئاللانىڭ سۈپىتىگە ئوخشايدىغان بىر سۈپەت بولۇش دېگەن گەپ لازىم. شۇنىڭغا ئوخشاش بولغاي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەيرى ئۈچۈن بىر قۇدرەت بولغاي. ئۇ غەير ئىجاد قىلغاي، يۇجىدۇنىڭ پائىلى غەيرىگە. ئىجاد قىلغاي، ئاي غەير نېمىنى؟ ئاش قۇدرىتى بىلەن. ۋە ئىئدام قىلغاي، يوق قىلغاي، ئۇ غەير، ئۇ قۇدرەت بىلەن ھەم بار قىلالايدىغان، ھەم يوق قىلالايدىغان ئاللا تائالانىڭ غەيرى ئۈچۈن بىر بولغان، ئاللانىڭ سۈپىتىگە ئوخشايدىغان بىر سۈپەتنىڭ بولۇشىنى، بۇنى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ كەم مۇنپەسىل بىسسىپات دەپ ئاتىلىدىكەن. كەم مۇنپەسىل بىسسىپاتنىڭ تەرىپى مۇشۇ. تۆتىنچى، ئەل-كەممۇل مۇتتەسىلۇ فىس-سىپاتى. ئەم سۈپەتتىكى كەم مۇتتەسىل. بۇ نېمە دېسە، وهو التعدد في صفاته تعالى من جنس واحد كقدرتين فأكثر. كەم مۇتتەسىل فىس-سىپات دېگەن گەپ، ئۇ بولسىمۇ، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈپىتىدىكى تەئەددۇتلۇقتۇر. سۈپىتىدىكى بىر نەچچە بولۇش، بىر جىنسىدىن بولغان، مەسىلەن، ئىلىم دېسەك، يا قۇدرەت دېسەك، كقدرتين فأكثر دېگەن ئوخشاش. ئىككى قۇدرەتكە ئوخشاش، يا ئىككىدىن كۆپ قۇدرەتكە ئوخشاش. جىنسى بىركى، ھەممىسى بىر قۇدرەت. مەيلى قۇدرەت ئىككى بولسۇن، مەيلى ئىككىدىن كۆپ قۇدرەت بولسۇن، ئۇنىڭ جىنسى بىركى، قانداق بولسا بولسۇن، قۇدرەت زادى. مەيلى كۆپ بولسۇن، ئاز بولسۇن، نېمە بار، ئۇنىڭ جىنسى بىر. مۇشۇ ئاللا تائالانىڭ سۈپىتىدىكى كەم مۇتتەسىل بىسسىپە دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ بىر نەچچە بولۇشتۇر، ئاللا تائالانىڭ سۈپەتلىرى ھەققىدىكى تەئەددۇتتۇر. بىر جىنستىن بولغان. بۇنىڭ ئۆزى ھەم يوققا چىقىدۇ. بۇ ھەم مەۋجۇت ئەمەس. چۈنكى ئاللا تائالانىڭ سۈپىتى بىر بولۇشى كېرەك. مۇنىڭ ئوخشاش تەئەددۇتلۇقنى قوبۇل قىلمايدۇ. تەئەددۇت دېگەن گەپ بولمايدۇ. بۇ يەردە شۇڭا بۇ كەم مۇتتەسىل بىسسىپات بۇنىمۇ نەپى قىلىنىدۇ دەيدۇ. وهذان الكمان منفيان بوحدانية الصفات. ئەم بۇ ئىككى كەم، قايسى؟ كەم مۇنپەسىل بىسسىپات ۋە كەم مۇتتەسىل بىسسىپات. بۇ ئىككى كەم ئىككىلىسى ھەم يوققا چىقىرىلىدۇ. توز-مۇز بولۇپ كېتىدۇ، ئېرىپ، پارام-پاراج بولۇپ، تالام-تاراج بولۇپ. نېمە بىلەن دېسە، ۋەھدانىيەتى سىپات دېگەن گەپلەر. ۋەھدانىيەتى سىپات دېگەن گەپلەر بىلەن بۇ كەم مۇنپەسىل، كەم مۇتتەسىل. كەم مۇنپەسىل بىسسىپات ۋە كەم مۇتتەسىل بىسسىپات. بۇنىڭغا ھېچقانداق مەھەل قالمايدۇ. ئاخىرقىسى كەم، الكم المنفصل في الأفعال. وهو أن يكون لغير الله تعالى فعل من الأفعال على وجه الإيجاد. والمخلوق إنما ينسب له الفعل على وجه الكسب والاختيار. وهذا الكم منفي بوحدانية الأفعال. بەشىنچىسى، ئەفئالدىكى كەم مۇنپەسىل. بۇنىڭدا ئەفئالدا كەم مۇتتەسىل يوقكەندە، كەم مۇنپەسىل. ئەفئالدىكى كەم مۇنپەسىل. ئۇ قانداق دېسە، الكم المنفصل في الأفعال دېسە، ئۇ كەم مۇنپەسىل فىل ئەفئال دېگەن شۇنىڭ بولغاي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ باشقىسى ئۈچۈن قىلىقلاردىن بولغان بىردە بىر قىلىقنىڭ ئۆزى مەنسۇپ بولۇش. ئاللانىڭ غەيرىكى باشقا مەخلۇقاتلارغا قىلىقلاردىن بولغان، ئەفئالدىن بولغان بىر ئەفئالنىڭ بولۇشى. مەسىلەن، ئىجاد دېگەن ۋەجىگە بىنائەن. مەسىلەن، مانا، ۋەلئىيازۇبىللا، يارىتالايدۇ، يوق قىلالايدۇ، ئۇنى بېرەلەيدۇ، بۇنى ئالالايدۇ، بۇنى تىرىلدۈرەلەيدۇ، بۇنى ئۆلتۈرەلەيدۇ دېگەندەك. مۇشۇنىڭغا ئوخشاش نېمىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەيرىگە بىر پېئىلدىن بولغان، پېئىللاردىن بولغان بىر پېئىلنىڭ بولۇشى، شۇ نىسبەت بېرىلىشى، بۇ نېمە؟ كەم مۇنپەسىل فىل ئەفئال. بۇ مۇمكىن ئەمەس، مەسىلەن، بۇ ھەم مەنپىي. ئەمدى مەخلۇقاتلارچۇ؟ بەزى مەخلۇقاتلار، مەسىلەن، ۋاي، ئانى قىلدىم، مانى يوق قىلدىم، مانى بەردىم، ئانى ئالدىم دەپ قاپ قالىدىغۇ دېسە، والمخلوق إنما ينسب الفعل، إنما ينسب له الفعل على وجه الكسب والاختيار. مەخلۇق، بەردىم، ئالدىم، ئۇ بۇ دېگىنى، مەخلۇقاتلارنىڭ بۇ دېگىنى چوقۇم نىسبەت بېرىلىدۇ. ئۇ مەخلۇق ئۈچۈن بىر پېئىل نىسبەت بېرىلىدۇ. توغرا. بەردىم، ئالدىم، ئۇنى قىلدىم، بۇ قىلدىم دېگەندەك بۇ پېئىل نىسبەت بېرىلىدۇ. لېكىن بىر كەسىپ ۋەجىگە بىنائەن. ئۇنىڭ ئەسلى زاتىنى، ئەسلىنى قەمتۇرچى خام ماددىسىنى ئۇ كەلتۈرەلمەيدۇ-دە. ئۇ پەقەت بۇنى شۇنداق مانا يۆتكەپ قويىدۇ. شۇنداق مانا خەمنى پىششىق قىلىپ قويىدۇ. ھە، بۇنىڭ شۇنداق بىر نەرسە بولمىسا كېسىپلىكلا يا چاپان يا ئىشلەن تىكىپ بېرەلەيدۇ. ھە. يا ما پۈتۈن بولغان بولسا ئۇنى پارچىلاپ ئىش قىلىپ بېرەلەيدۇ. كەسىپ ۋە ئىختىيار ۋەجىسىگە بىنائەنلىكلا نىسبەت بېرىلىدۇ نېمىگە؟ مەخلۇقاتلار ئۈچۈن نېمىنى؟ پېئىلنى. ياكى بۇنىڭدىن بۇنى سەل ئەۋزەل كۆرىدۇ. مانىڭ تەمى سەل ماڭا يېقىپ قالدى، ماڭا پايدا قىلىپ قالدىكەن دەپ ئۇنى يەيدۇ. يەنى ئۇنى ئىچەلەيدۇ. يا ئۇنى بۇنداق بېرىدۇ، بۇ يەردە مەن يۆتكەپلىكىم. يا ئۇنى شۇنداق ئاۋالىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئالىدۇ. مەخلۇق، والمخلوق إنما ينسب له الفعل على وجه الكسب والاختيار. ئەمما دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەيرى ئۈچۈن پېئىللاردىن ئىبارەت بىردە بىر پېئىل مۇنداق مەخلۇقاتلارنىڭ غەيرى ئۈچۈن شۇ سابىت ئەمەس دەيدۇ. بۇ ھەم مەنپىي. وهذا الحكم منفي بوحدانية الأفعال. بۇ ھۆكۈم ھەم پاچاقداپ تاشلانغاندۇر ۋەھدانىيەتنىڭكى ئەفئالىدىن. پېئىل بىر بولۇش. ۋەھدانىيەت ئەفئالى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قىلىقى، ئەفئالى بىر دېگەن مۇشۇ ئېتىقاد بىلەن بۇ ھەم پاچاقلاپ تاشلانغاندۇر دەيدۇ. فنفي الكم المتصل يكون في الذات والصفات. أما نفي الكم المنفصل فيكون في الذات والصفات والأفعال. كەم مۇتتەسىلنىڭ يوق بولۇشى زاتتا ۋە سۈپەتتە بولىدۇ. ئەپئالدا بولمايدىكەن-دە. ئەمما كەم مۇنپەسىلنىڭ نەپى بولۇشىچۇ دېسە، بولىدۇ بۇ. زاتتا بولىدۇ ۋە سۈپەتتە بولىدۇ ۋە ئەپئالدا بولىدۇ دەيدۇ. خوش.